ترا نگوشی، ترا اللہ اش نہ کھائے، ترا چی بی؟ اچھا، محمد وتی مدد۔ السلام علیکم، گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگا ءَ، وش و شادان باتے، سکی و سوری مگنداتے، سیلیں جمر شمے سرا سیل و ساچان باتے۔ مرچی ما نوکیں ولوگے گوما محمد ءِ باگا حاضریں۔ محمد یک دہکانے۔ چہ محمد ءِ باگ پتی علی کاریز ءِ ناما زانگ بی، ایشی ءِ سرا آبادکاری کنگانی۔ چہ کسے کہ گنہ ءَ زان، آ الم اے پتی علی ءِ نام ءَ لازم زانت۔ گلیں راج، شما اگاں نوکی ءَ اے چینل ءِ سرا اتکگ ئے، اے چینل کیچ ءِ داستان شمئے وتی ایں۔ واجہ محمد ادا کارائیں، ادا اسپستی کشتا اور باکلینک بھی اودا کشگانے۔ لستی ڈگار کہ ہستاں، آ کمو یلہ داتگ انت۔ آ ڈگار یعنی توم ءِ وجہ چہ آ ڈگار کمو یلہ ہاں، باندا پدا ارادہ کتگ کہ باندا آ ڈگاراں پدا ما یعنی توم موم چنڈین و آ ڈگاراں چاں کہ ما پدا ہمے وڈ توم آرا بکشین گوں۔ نو واجہ ملک گوں دیر انت گون انت، 2، 3 سال، 4 سال، 5 سال بی کہ ملک ارا گونیں گوں سر و پٹیں۔ اچھا محمد، ترا اے زرداں نداں؟ ترا نگوشی، ترا اللہ اش نہ کھائے، ترا چی بی؟ اچھا محمد وتی مدد ءَ وت، وتی مدد ءَ وت ادا ٹریکٹر کاری، توم زوری، وت کشگانے۔ اچھا پدا اے واجہ پگی گوئن نا؟ بس صحیح۔ اے ملک یعنی واجہ اے دہکان کہ ہستیں، اے محنتی دہکانے، اے ملک ایشا سنبھالتا۔ اے لوٹی کہ ساتھ ساتھ من کہ کار کنی، منا ثمرے بھی ملی گوں، خاص کر کہ اے مچ ہستاں، زمین ہستاں، سرسبز و شاداب بہ بنت۔ اے واجہ کہ ویژن ایں، اے ہمیشہ سرا اے کار آئیں۔ نہ ایوکا تھنا اے زمین سرا کار کتا واجہ، اگاں من شمارا پیش بداریں، اودا بھی انچیں باگے بوتا۔ اودا بازیں پروگریس داتگی۔ بلے وھدے کہ ہمے مالکانی گپ جنے، اے اوں انچیں رویہ اختیار کناں۔ دل برداشتہ بی۔ آ ملکارا یلہ دنت و دگہ ملکے ءَ روت انت و کار کنگ ءَ شروع کن۔ تو ہمے وجہ چہ اے کہ محمد جان ایں، اے بلاہیں کاری محنتی مردمے، نہ ایوکا ایشی توکا تھنا دہکانی اے ٹیلنٹ ہستیں، بلکہ ایشی توکا دگہ دو سے ٹیلنٹ ہنگا ہستیں۔ آ وتی لوگارا، وتی لوگے سجہیں خرچ و مرچا محمد ءَ داشتگاں یکیں وڑے ءَ۔ شما اگاں مزید اے کوربل ایں، چیرا قبرستان ایں، سبرا کشت و کشاری بوگان ایں۔ اور مزید ما شمارا رواں پیش داراں ماشیانا اور گورگانی بیٹا کہ گنہ توکا ہستاں کہ اے تاریخی جاگہاں آ کہ گنہا نشتا، گنہا سرپدیں، آ لازم ایک تاریخی جاگہ لازم زاں، یکے گورگانی بیٹیں، یکے ماشیانیں، یکے کوربلیں، اے جاگہاں شمارا ما پیش داریں۔ اے یعنی قبرستان سبریں، اے کوربل ایں، کوربل جلائیں، ما شمارا پیش دار اڈ و مڈ، اے برزگ ایں۔ اے برزگ پوریں ملکاں مچاں کشتگ انت۔ اے کہ زمینی، اے محمد جانا نو آباد کتا، آبادی کنگانے، توم موم کشت و کشاری کنگانے۔ کسی تربت چہ ڈن چارگانے تو گنا تربت شہر چہ 29 کلومیٹر ءِ فاصلہ ءِ سرا ایں۔ تو اے سجہیں کہ تاریخی چیز ہستاں، اے ترا گنہ ءِ مقام ءَ ملنت۔ انوگیں ولوگ ءَ ما ہمدا چہ ختم کناں اور باقی شمارا ماشیان و گورگانی بیٹا پیش داراں۔ شما اللہ ءِ میار و باوٹ با۔